اللي سبني ربعكم يسبون سبيته. ليش؟ ليش ربعك يسبونهم؟ ها؟ ربعك مساء كانوا يسبون. اي ما حد كيف ما صل على حد النبي سب؟ بس. ال game مصور. ترى تقولون اسمي قدام الشباب، ليش تقولون اسمي يا ونه يا ضاحي كس امك؟ ليش يعني؟ ها باللي سب، باللي قال يا ضاحي. كم عمرك يا نسيبل؟ كم؟ ما ظني والله. Free for all. Soldat, you're on your own. ترى متأخر. طاب. عيني عليك. يا عمري. UAV is ready for flyover. شوف ما يطلع، ما يطلع. ايوه لعب سيف. شوف ما يبي يطلع. هلا هلا لعب سيف. مرة سبب. مرة سبب. باي. ابوك راس هذا الحين ما يا اخي لفت. قولهم لفت يا قول حق ربك لفتوني يا شيخ. ما يا سلعب زابل ما يا سلعب. لفت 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 يتغصبون. يلا اوكي. بعد واحد بعد واحد لازم يلفت. بس روح. يا عمري عليك. لا والله اني ما دريت انه بيطلع respawn هني. You're almost in the lead. ما Take what is تمشي، ما yours. تمشي عليه هذا. لا لعبت لك open ما تبي، لعبت نفس لعبة انا. يا نسيبل يا bot fine. العب وانت ساكت ها. بديتك والله. شو سنوبك؟ والله قاعد تمشي عليه ال bot. بدري عليك، بدري عليك، تسلم بدري. قاعد هروب قاعد منها هذه. خلاص. الحركة الوسخة هذه. اي قاعد هذا bot fine. لا سيف صح ولا مظلوم. لا عشك. حرام. هو خايف. سكت سكت. هذا يعطي اطفال. قاعد حركات ها قاعد. قاعدة ابو انا تعال. امان. يا ما بقى الا سيف اللهبل. هلا والله. بيبان ما بي بيفوز بيفوز. إيه. We have a personal radar drone ready for escort. صار بتلعب بدون اي دوس دوس. ال game حقك العب. اسمعك. Okay. They're killing us. اي قاعد. Pick yourself up. اجيك، تخيل ان انا اجيك وابطك. يلا قاعدة. تخيل. قاعدة. كل زق ما تبي طول ال game ادرعم لك ها؟ اسكت. كل زق كل زق كل زق. بعدك الصمك يا اخي اسكت. الله بالله. اعطاها صوت، اعطاها صوت. هذا عيب ولد. ثم لا كنت تحت. ايه قاعدة ال bot قاعدة. والله كنت تقدر تدور. اي حمود، اي رصة رصة، اي حمود رصة رصة. لا يمشي لا يمشي والله انا قاعد استهبل والله حمان. عندك We have a personal radar drone ready for escort. ماسك ماسك. لا ليش تلف عليه، لف يا عليه. اخي اطلع درعم. قاعد امزح. والله غبي غبي. قاعدة قاعدة كم مستوى الزق. يلا كل زقك يلا يلا يلا. هاي حمود. طول عمود الحين ها. قلبها حمود. Objective complete. Very good. زين يا player خلاص game تعال. طبعا يا شباب بعد بنتو دعسنا. اي bot يا يا تعال والله لك وجه. مرة ثانية عطنا مستوى حبيبي الله يخليك. طيب ما لا تحكم. يلا يلا والله تعال 1 في 1 تعال. كيف الحال؟ اخباركم؟ وين ابن القحبه وينه؟ سلم invite، سلم invite. وينه؟ سلم invite، سلم invite، سلم invite. زين بنزل سلم invite. اقول لك والله انها مو بريال، والله مو بريال. زين اسمعني حمود، خله ينزل بيع عادي، خله ينزل بيع عادي. وين ما اشوف اساميهم انا اصلا. هو موجود في recent lobby. ثم هذا. طيب والله العظيم انه ما يعرف يلعب، والله العظيم ما يعرف يلعب. قلت لك ما وينه امه وينه؟ انا اشتغل invite ما دش. ما بي player، ما بي اسمع مني. لا مو player، يا عيال player هايط بزب غيره، ما هو جاي player هايط بزب غيره والله ما بي. دخلني حمود private. player يا اخي اللي اسمه clan ادب يا الين. اصبر ها player انا مكلمنه كان ساب امي قبل. ترى اقول لك هذا مغير اسمه اصلا، عنده حساب ثاني Scarface كان اسمه، و شو بعد غير اسمه بعد، ريك كان اسمه ريك Scarface، والحين هال account player وغير كلانات. بس هو من لحميته تعرفه الخنيث، مو بريال ترى. يعني كمان لحميته. انا كنت عارف انه ما بينزل، واذا بينزل يلعب قطع الجوال، ما عنده شيء ترى. هذا الخنيث كان حاكنها طول ال game، انا من دشت هو حاكنها فوق، ما يدرعم وقاعد ينابح الحين. شوف يوم قلت له درعم، يوم درعم قمت انت الشلة، لان عارف انه ما عنده شيء. على اخر 20 كيلو انه طلع عقب ال 20. ثم يا ريال بس عادي الفرق مو وايد ترى. كم كلين؟ ثلاث؟ كلين 28 كلين لانه درعم، لو ما درعم كان بيجمع عليك. والله ما عنده شيء والله يا اخي. قهرني كيف يلعب دخلنا private حمود، دخلنا private يا اخي. اوف يا حمود ارجع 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 يا اخي. لا نحن الحين خمسة، ايش ما يلعب اونلاين؟ ليش بيدش؟ زبل حمود والله لو يجيب بريوس وينزل له هذا، والله بريوس بيرقد عليه وهو راقد، والله الراقد يفوز عليه. والله ما عنده شيء يا اخي، قسم لعبه ويلعن امه player بعد هذا. player اقول لك الضغط. ما اقدر اسوي انا. بدري ليه؟ ايوه كده دخلنا راح offline. ها؟ اخوك هم الاثنين no service و player ولا بقى موجودين. عليكم انا عليكم ليك. احبد عبدك سوس يعني شو بيطلع منه يعني؟ دور البنات. امه. دخلنا روح. اصبر اصبر. تعرف انه مشغل عندي حمود ربيع عزازي ايس كيوب، وعزازي بعد مشغل داخل شو اسمه كود الجديدة. هزاع انت طردت هذا؟ لا ما طردت حد انا. شكله بيروح يعني يكتب easy ها؟ هذا no service. يعني شو ما يفتخر باسمه، شو غبي؟ هو اسمه شي ترى قلت لك، قلت اسمه لك انا الزق، يا الين اسمه الزق السم زين. هو اسمه. والله قال لي اسمه عبد الله. انا قلت لك الا كذاب، قلت لك دقيقة انا بيكم ها؟ نغل. يوم قلت له ضاحي اعطاني mute، او انه مغير اسمه النغل. اخ بس لو فهود موجود أخ. اعطاني full يا اخي كسمه، كنت بجون عليهم. اسحب عليه يا رجل، اسحب عليه. أنا من زمان مسوي له ريموف اصلا. منو؟ وين خامسنا؟ اي ادريبه طامن منو player؟ لا واحد ثاني ما تعرفونه. خرب بيته هذا. ربيكم مو والله هم كنا كنا خمسة. لا إيه. ما بي. ثم هذا ضاحي بعد. أول مرة أشوف واحد ما يفتخر في حمار، والله حمار. إن شاء الله لو اسمي سبيت والله. تعال افتخر كيف في انصدم اسمي. اصلا؟ انا حسيت انه بينصدم. كيف عرفوا اسمي؟ السي دي بتاعك عندنا يا قوان. يا أخي لعن شكلك ما تفتخر باسمك. قلت له ترى اذا نغل تثق بنفسك مسمينا شي تعال. ونغل. ما عنده قلت له اذا تثق بنفسك تعال. لقيط. شكله ما يثق. حمود والله لو خليتني انزل له انا. Free for all. Kill, evade, survive. والله لا اسمي سبيت، والله عاد بقول اسمي سبيت. أو ليش تقول اسمه ضاحي؟ عمي راح. ما بي حمود، ما بي. ما الكيبورد هي الزبالة، ما عندي ولا. والله بالراحة تركز عليه، والله تخليها عليه فرق، والله ما بي. Got a personal radar drone. والله قاعدين لعب والله. الحركات اللي يسويها والله قاعدين لعب. خلك من ال respawn، هو شوف شي كذب على الحركات. البنات. سالفتك شي بعد ترى قص على البنات. الله يلعن. ارد بخواتك. عندك كيف هذا؟ ارد بخواتك شو الفايدة؟ ما أدري، هو يحب شي. حس حتى يمكن اخته يحبها. يدق على اخته. سويها. حتى غير سلاحك يا رجل، سلاحك زق. تعال. اللي ما اعرف شو. والله انكم مسكني الزق. خرب بيتك. ايه خلص الصوت. هذول ما شاء الله يا اخي. شنو هذا يبا؟ ما شاء الله ما شاء الله. طيب شوف هذا. والله يا هزاع. ايه مزق. ابعث. والله مزق يا رجل. ايه حمدي ما في. دري. Got a personal radar drone ready for action. We've got a UAV on station, ready for flyover. عشق وديك يا زين. خلص الصوت. طيب والله اني عشقت. انا ما ادري كيف ذبحتك يا اليوم هنا ترى انتوا ليش ما ترسلون بسرعة؟ خليك سريع. هي الاخبار بني اول مرة اخبار بسبون يا رجل. You're almost in the lead. Fight harder. Got a personal radar drone ready for action. اوه قنبلة. يا حمود. لا لا. ما شاء الله عليك يا بلال، ما تتعب من الحلقة. ما شاء الله عليك والله يا رجل. اول ما يرسم يطلق. ما عندي وقت والله كل ما اشوف قدامه اشوفه يطلق بس. استهبل يطلعوا لي من كل جهة. شو وين اسوي؟ الله رسما في النص. خذ هذه طيب. الا عن شكلك. خيبه يا الربع عندكم 30 انتم. يا اخي هزاع يا طرف اطرف اسرع المرة الجاية. ضيعت انت ها؟ عندي ستار ما ادري شو هذا ستار. ايه بمسجله بالستار هذا. We're getting hammered. ايه المسخره. انت شو تلعب؟ شو صح؟ عفني. اقعد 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 السلاح تتخلص. بس يا رجل يا في نبضة Got a personal radar drone ready for escort. ايه قاعدة على الدستني قاعدة. ايه اقعد. على طول طلع. خرمنا عيالك. طب كاتمة. هذا لمبة كاملة اقول لك البنحاش يا رجل. والله سموه فيك عيال. يبلع يبلع ترى. سوي لاعب ها. كده قاعد يا سيدي. يلا بيكم انا بحاول حسابه. من الهواء. ايش تقولوا اسمي ضاحي؟ انا اسمي عبد الله. وين هو؟ اخ الجيم. حمود احس قلق بيدخل بعد ويانا تطيح فيها. قل له تعال، قل له تعال فيهم قدامهم، قل له قدامهم. ما بنزل لك، ما بنزل لك، ليش تسوي؟ ما بنزل لك. يعرف اني aim زق mouse keyboard، aim ما عندي aim assist، ما عندي شيء. اتحدى واحد يلعب mouse keyboard بس عشان يدبل مثلثات بس، ولا يلعب sniper. خلاص الواحد يا عيال وصل.